اوست احوال، 15 اپریل 2020۔ اوست کیچ کمیٹی ءِ نمائندہاں گوں ڈاکٹر جاوید صاحب ءِ ہمراہی ءَ سول اسپتال ءِ تر ءُ تاب کتگ۔ اوست ءِ جنرل سیکرٹری وفا بلوچ ءَ گوں اوست کیچ کمیٹی ءِ نمائندہ ارشاد خیال، احمد علی، حسن جان ءُ ڈاکٹر جاوید صاحب ءِ ہمراہی ءَ تربت سول اسپتال ءَ گردہ ءِ مریضانی حال پرسی کتگ ءُ آیانی ڈائسس ءِ واستہ مشکل ءُ ضرورتانی بابت ءَ گپ ءُ تران کتگ۔ گریب ءُ تنگدستیں گردہ ءِ مریضانی ڈائسس ءِ ضرورتانی پورا کنگ ءِ واستہ یک فنڈ ریزنگ ءِ کمپینے بندات کتگ کہ گوں شما دزبندی ایں کہ چہ گیش ءَ اے ہمراہداری بہ کن ات ءُ دانکہ گریب ءُ تنگدستیں گردہ ءِ مریضانی مشکل آسان بہ بنت ایں۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بیوس ءَ، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچ۔ نوں ما شمارا بریں پہ گیشتریں گپ ءُ تران ءِ واستہ واجہ اوست ءِ سیکرٹری وفا بلوچ ءُ ڈاکٹر جاوید بلوچ ءِ گپ ءُ تراناں دلگوش کنیں۔ رندا آیانی ڈائلسس بنت ایں۔ ءُ اے ڈائلسس آنی خرچ کہ ہستیں، یک مریض سرا، یک پیشنٹ سرا، یک ڈائلسس سرا 3000 کیت ایں۔ ءُ اے ٹوٹل یک ماہ ءِ توکا کم چہ کم ہما 10 ءُ 12 ہزار دانکہ روت ایں۔ ہمے ڈائلسس ءِ واستہ مئے ءُ شمئے مکران ءِ گریب ءُ تنگدستیں مریض ہستاں۔ کراچی ءِ توکا ما دیستگاں کہ آ پوریں شپ ءَ یا کہ پوریں روچ ءَ اسپتالانی چکر ءَ ہمود ءَ کپتگاں دانکہ آیانی ڈائلسس فری ءَ بہ بیت۔ بلے ہمے سسٹم ہستیں ڈائلسس ءِ تربت ءِ سول اسپتال ءَ نور فاؤنڈیشن نیمگ ءَ چہ ڈائلسس ءِ مشین ہستاں ادا جنگ بوتگاں۔ ءُ ہمے ڈائلسس مشینانی سرا چہ ادا پیشنٹ کہ ہستاں ہما گریب ءُ تنگدستیں، ایشانی پیشنٹ مریضانی ڈائلسس کنگ بی۔ ءُ ہمے گریب کہ ہستاں ایشانی مسلسل انچیں ادا مریض ہستاں وزٹ کتگاں، اے سالانی سال ادا کپتگاں وتی مریضانی ڈائلسس کنگ۔ ءُ اے مریضانی ڈائلسس اگر مہ بیت تو سمجھو اے پیشنٹ ایکسپائر بنت۔ نوں ادا انچیں گریب ہستاں کہ اے حالت ءِ توکا یکے چہ کہ کاربار ہم آیانی بندی ءُ دومی وت ہم گریباں، تنگ دستاں۔ نوں اے حالت ءِ توکا مئے گوں اوست ویلفیئر آرگنائزیشن ءِ ممبر ءُ نمائندہ ءُ کمکاراں گوں دزبندی ءُ کمک لوٹ ہمیش ایں یا کہ بلوچ راج ءَ یا کہ مئے نمائندہ ہستاں علاقائی کجام بھی طبقہ ہستیں، تاجر برادری ہستیں، اے درگت ءَ اوست ویلفیئر آرگنائزیشن ءِ گوما کمک، مدد ءُ ہمراہداری بکناں۔ دانکہ ہما پیشنٹ کہ ہست ایشانی ادا علاج بوگا، آنی ہرچی ضرورت کہ ہستاں آ پورا کنگ ءُ دیگ بہ بنت ایں۔ ایشی واسطہ مزید شما اگاں کمک کنگ لوٹ ئے یا کہ گیشتری سرپدی دیگ لوٹ ئے یا کہ ہمے ضرورت کہ ہستیں ڈائلسس واسطہ ایشاں شما پورا کنگ لوٹ ئے، گڑا اوست ویلفیئر آرگنائزیشن ءِ رابطہ نمبر ہستاں، نمائندہ ہستاں، آیانی گوما لازم رابطہ ءُ نزدیکی بکن ئے یا کہ ڈاکٹر جاوید صاحب ءِ گوما کیچ ءَ شما ملاقات ہم کت کن ئے۔ دانکہ اے مسئلے ہستیں، جیڑے ہستیں، مئے شمئے گریب ءُ تنگدستیں مخلوق ءِ، اے مئے شمئے ذریعہ، مئے شمئے سوباں چہ یک مسئلے ہستیں حل بہ بی، دانکہ مئے شمئے گریبانی مسئلہ ہلاس بنت۔ جہد پہ ہر کس ءَ، اوست پہ بیوس ءَ۔ ایشی ءَ پد ڈائلسس یونٹ مئے 20/9/2009 ءَ ما شروع کتا، تربت توکا ڈائلسس شروع بوتا۔ شروع ءَ گورنمنٹ بلوچستان ءَ یک مشینے ما داتا، دو مشین بوتگ، ما ڈائلسس شروع کتا۔ اور پدا اکتوبر 2010 ءَ نور فاؤنڈیشن انگلینڈ ءِ تھرو ءَ آنی گوں کوآرڈینیشن ءَ ما ادا سینٹر وتی پک کتا۔ و ما تنجری ہستیں ادا مریضانا فری آف کاسٹ، گورنمنٹ طرفا خاصے ہچ قسم فنڈنگ نہ بوتا، ما ڈونیشن سرا یا سینٹر تنجری چلائینگا۔ درمیان برے گورنمنٹ کرا چیزے بوتا، بارے سامان ملتا۔ گیشتر ما ڈونیشن وتی ڈاکٹر، وتی مردم عوام چی گتگاں۔ اور لہتیں مردم انچی بوتا کہ ادا منا کت کتا ہم وتی ڈونیشن داتا گوں۔ مئے کوشش ہم بوتا بجلی۔ اے مشینری ہرچی کہ مئے ہستاں چار ہستیں نور فاؤنڈیشن انگلینڈ داتگاں۔ آئی ءَ کسے ما صدر تربت نور فاؤنڈیشن پرچا پیسہ کشا کہ این جی اوز بہ بنانے بغیر آئی ءِ تھرو ما چی کت نہ کناں۔ گڑا ما ہمے این جی اوز صدر ما بنائینتا، سلیم اللہ احمد دشتی صدر بوتا، عبدالرحیم صاحب منی برات ہست جنرل سیکرٹری بوتا، مئے ہم چی چلگاں، مئے کوششاں وتی مردمانی واسطہ۔ اے انچیں غریب ہیں کہ ما شما وتی جاگہ با پیش اشتگاں کراچی ءَ۔ کراچی ءَ نشتگاں، اود یک ڈائلسس ءَ آناں 2500، 3000 خرچ بوتا، باقی لوگ ءِ کرایہ یا اود نشتگاں، نشت نہ کتا۔ تو ہمے وجہ تو انگلینڈ ہمے کہ ٹیم اتکا، گڑا ما چی ریکویسٹ کو کہ مارا ہستیں شما سینٹر پچ کنے بدیے، آ مارا سینٹر پچ کو دا۔ او مریض دا، مریضانا گیشتر دا کم از کم لوگ ءِ توکا 300 یا 400 روپیہ، 500، 1000، 2000 کرایہ کدا کاں۔ لیکن مریض افورڈ کت نہ کناں۔ یک جندے، منی جندے برات بوتا، ہمے ڈائلسس توکا من افورڈ کت کتا۔ ما کراچی شتاں، چارتا چکا مشکلات ہستاں بوتا۔ ما زر بھی زیادہ داتا، سینٹر دا صبح نہ شپ 2، 2 بجہ، 3، 3 بجہ نمبر نیتکا سوٹا۔ بلے ادا ایشی کہ مریض کاں آرام سر کناں، رنگی کناں، مان کاں رساں، مان چیز کناں۔ اے بیچارہ زرت نہ کناں، پرچا یک ڈائلسس 2500، 3000 روپے خرچ ہیں۔ 2500، 3000 ماہ ہستیں، یک ہفتے کے ہستیں 5000، ماہ 20000، ایک باری تنخواہ 20000 نہیں، اور 20000 ہر سامان خرچ بھی۔ اگر مئے مردم اگر ہیلپ بکناں، ما باز خاندان یک چیزے آنی زندگی لائف ءَ دیما شت کناں۔ پرچہ ڈائلسس کہ پراپر بہ بی تو مریض ءِ لائف گیشتر بی، گیشتر رو۔ انچیں انچیں غریب بوتگاں کہ ورگا بھی نہ، ما چودا پرسنلی ما داتگاں۔ مردمان گتا، اے دگہ مردمان گتا، درسان گتا۔ باز شاباش میں ڈاکٹراں، سلیم بوتا، مختلف مردم ہر کہ اکبر آسکانی بھی برے مارا داتا کہ ما اے داتا، اے وعدہ کو ما درست شمارا چیزاں دئی، بلے اے پدا نہ دا۔ میں انہوں کوشش کہ ما گوں شوئے سنگتاں بھی گپ جتا، گوں اتکاں میں کرا وشتاں کہ اے وڑے سنٹر، آں معلوم نہ بوتا کہ اے وڑے چیزیں تا چلگا ہیں۔ شاباش انت، نوں شما اتکے، مئے اے چیز بوتگاں کہ واقعی ما اے علاقے واسطہ چیزے بوت۔ انوں اے رواں کراچی رواں سوٹ نہ زورتے، گوشی بے شو تربت سنٹر ہستے، ما شما نہ زورے، شما مدے برویں۔ آئے تو آپ بچار شو کہ سامان نہیں، آنا بھروسہ نہیں کہ ایک سنٹر چلگا سامان چون نہیں نا، یہ ناممکن گپ ہے۔ بلے آ نہ زانا کہ میں کنڈیشن ہے۔ میں کہ انوں 25 مریض ہاں، برے میں 35 بوتے ہاں، ما ہستے اور کم از کم 12,000، 13,000 گیش یہ میں چی ہاں۔ ما کہ شروع کتا میں ایشاں مچ۔ کم از کم ما 180، 160، 70 ماہ سے ڈائلسس کنا۔ ما ایک ہر ماہ 180، 170۔ ساری کہ مریض 30، 35 بوتگاں۔ درمیان لہتینانی بوتگاں، آنی گردہ اش بدل کتگاں، آ واپس نیاگاں کہ آنی گردہ چینج بوتگاں۔ پر کم از کم ماہ 160، 70، 80 ڈائلسس بھی میں کرے۔